السلام علیکم، میں ہاں تہاݙا اپݨا میزبان طیب علی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے تھل ویو۔ ناظرین، ویڈیو ݙیہدے پئے سو ولیج بیہات گاؤں دا کافی خوبصورت منظر تے رات کافی خوبصورت بارش تھئی ہے تے اوندوں بعد اتھاں لوڈ شیڈنگ تھی ڳئی ہے، لائٹ چلی ڳئی ہے، جس دی وجہ توں موبائل میرا چارجنگ کوئی نہیں، تقریباً میری بیٹری ہے 48%، جس دی وجہ توں ایڈیٹنگ شیڈیٹنگ کرݨ نال ساری بیٹری لو تھی ویندی۔ ناظرین، تہاکوں میں اے ݙساوݨا چاہنا کہ اساں رات بستریاں سمدے ہیں، رات انجوائے کریندے ہیں تے اے شودے انہاں کوں، جنہاں کوں صحرا دا بادشاہ آکھا ویندا ہے، اے راتیں سردی اچ وی اے اتھائیں دھپ دے اتے کھڑے رہندے۔ ناظرین، انہاں دی چمڑی اچ، انہاں دے جسم اچ اللہ تعالیٰ نے کوئی ایسی طاقت ݙتی ہے کہ انہاں کوں سردی تاں بالکل وی محسوس نہیں تھیندی۔ اے ہک ایسے جانور ہن، اے پوری رات سردی اچ وی کھڑے رہون، اگر پوری ݙینہہ وی سردی اچ کھڑے رہون یا چار ݙینہہ بغیر کھادے پیتے کھڑے رہون تے انہاں کوں بکھ وی محسوس نہیں تھیندی۔ اللہ تعالیٰ نے انہاں دا اتنا وݙا سٹیمنا رکھا ہوئے کہ اے اپݨے اندر سٹور کر سڳدن، کافی خوراک سٹور کر سڳدن۔ تے ناظرین، اے ݙیہدے پئے وے کہ ہݨ ایندے اتے وی پڑنیال، جیکوں سرائیکی اچ آہدن نا، پڑنیال پوندی پئی ہے، ایندے اتے وی کافی ایندا جسم سنہا سنہا تھیا کھڑا ہے۔ ناظرین، دیہات دے وی اے بادشاہ ہن تے صحرا دے وی اے بادشاہ ہن۔ اے کافی مفید جانور ہن۔ انہاں دے اتے اگر پہلے جیویں ٹریکٹر وغیرہ نہ ہوندے تے پہلے ٹرالیاں وغیرہ وی نہ ہوندے، مطلب جدید ٹیکنالوجی نہیں ہوندی، تے انہاں دے اتے سفر کیتا ویندا ہئی، انہاں دے اتے اے سامان لوڈ کیتا ویندا ہئی۔ تے اڄ جے اوں جدید ٹیکنالوجی دے بعد وی دیہاتاں اچ ایکوں استعمال کیتا ویندا ہے، دیہاتاں اچ ایندی ضرورت ہے پئی۔ تے کافی زور والا جانور ہے۔ تے منڈی دے اتے تھی ڳیا، میلے دے اتے تھی ڳیا، انہاں دا خوبصورت خوبصورت رقص ݙکھایا ویندا ہے، انہاں دا خوبصورت خوبصورت ڈانس ݙکھایا ویندا ہے، انہاں دی خوبصورت خوبصورت چال ݙکھائی ویندی ہے، انہاں کوں رنگا رنگ پھلاں نال سجایا ویندا ہے، انہاں دے کوں رنگا رنگ، اوندے نال کیا آہدن، زیوراں نال سجایا ویندا ہے۔ اے دیہات دا ہک واحد تے مفید تے ول اونٹنی تھی ڳئی۔ اونٹنی دا کافی جیڑھا آہدن، دودھ ہوندا ہے نا، دودھ ہوندا ہے، او کافی مفید ہوندا ہے۔ ڈاکٹر وی اکثر ݙسیندن کہ مریض کوں ݙسیندن، اونکوں ݙسیندن کہ تساں اونٹنی دا دودھ پیو تے کافی مفید ایبل ہوندا ہے۔ اس وجہ توں میں سویرے سویرے تاں لنگھدا پیام تے میں بیچاری کوں کھڑے ہوئے ݙٹھا ہے تے میں اے ݙسیندا پیام بھئی سردی اچ وی نا انہاں کوں محسوس نہیں تھیندا کہ ساݙے اتے سردی ہے یا کوئی نہ، لیکن ساکوں ایویں لڳدا ہے کہ انہاں دی اکھیں چوں پاݨی ہے۔ اس وجہ توں، لیکن اللہ تعالیٰ نے انہاں دے وچ قدرتی طور تے ہک ایہو جہی شے رکھی ہوئی ہے کہ انہاں کوں سردی محسوس نہیں تھیندی، سردی محسوس نہیں تھیندی۔ ناظرین، تہاکوں اے ݙساواں، جیڑھی انہاں دی اے کوہانڈ ہوندا ہے نا، اے میں سݨیا کہ جیڑھا کوہانڈ ہے، ایندے وچ تقریباً اے ہفتے دا کھاݨا، جی ہاں۔ ہفتے دا کھاݨا جمع کر گھندا ہے۔ اگر ایکوں ہفتہ ہفتہ کھاݨا نہ وی ملے نا، ہک واری رڄ کے مل پوے، او جیڑھا کوہانڈ ہے نا، اوندے وچوں اے اپݨا کھاݨا دوبارہ اوکوں ڈائجسٹ کریندا رہندا ہے، کریندا رہندا ہے۔ اس وجہ توں اے کافی صحرا دا اس وجہ توں بادشاہ، کیونکہ اتھاں پاݨی تھی ڳیا تے اوں توں بعد خوراک تھی ڳئی، اوں توں بعد خوراک تھی ڳئی، کافی مشکل نال لبھدی، جے ہک واری لبھ ونڄے تے ہفتہ ہفتہ ایکوں سٹور کر سڳدا ہے۔ اے ہن مالک ایندے، میکوں ݙٹھن نا سویرے ویڈیو بݨیندے ہوئے تے بھڄدا ہویا آ ڳیا، پتہ نہیں کیا کریندے کھڑے۔ تے اوکوں اپݨی رسی کولوں پکڑی کھڑے، بھئی کݙیں گھدی تاں نہیں ویندے۔ نہ بھائی جان، اساں ایکوں اتھائیں کھڑیندے پئے۔ تے اے ویڈیو اے تیکاری مخصوص ہے، دیہات دا کافی خوبصورت مناظر۔ تے سائیں دے پتا ہی کوئی نہیں ہوندا۔ اے سویر دا میکوں لائی کھڑا ہے، اے ٻول ایندے پتا کائنی ہوندا، پتا کائنی۔ بھائی جان، ایندے پتا کائنی ہوندا۔ ہݨ بس ٹھیک ہے۔ ناظرین، اے ویڈیو اے تیکاری مخصوص ہے۔ تے اڳلی ویڈیو دیہات دی ݙیکھݨ واسطے کمنٹ وی کریسو تے لائک کریسو، اگر تھی سڳے تاں شیئر کریسو۔ انہاں جیہے جانوراں کوں داد ݙینے اساں۔